مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچو کہ شما چارگ ءَ اتت، مئے گوستگیں مراگشانی تہا مئے دیدگیں کماش واجہ ڈاکٹر شاہ محمد مری مارا باز سرپدی دئیگ ءَ بلوچ ءُ بلوچستان ءِ سرحال ءِ سرا۔ باز دیر ءَ پد ڈاکٹر صاحب مئے دست ءَ کپتگ ات، پمیشکا ما گوں آئی یک دراجیں گند ءُ نندے کرتہ کہ ایشی تہا بلوچستان ءِ، بلوچانی گوں انگریز ءَ جنگ، پاکستان ءِ قبضہ بلوچستان ءِ سرا، بلوچستان ءِ جند ءِ کرنسی زر یا بلوچستان ءِ کوڈ آف کنڈکٹ یا کہ دومی سرحالانی سرا بلوچ ءِ مائیگریشن، مہرگڑھ، زالبولانی کرد، قدیم شاعری، کلاسیکل شاعری اور میتھالوجی، کلاسیکل شاعری یا کہ لبزانک ءِ تہا میتھالوجی ءِ ارزشت اور اہمیت یا کہ رجانک ءِ بابت ءَ ہوں بازیں سرپدی اور جست کرتہ اور مئے بازیں جست اے ہم بوتگاں کہ بلوچ ءِ جنز یا کہ بلوچ ءِ ادبی جنز کجام نزوریانی آماچ ایں۔ ہمے رنگیں سرحالانی سر ءَ مروچیگیں مئے سیمی بہریں اے مراگش ءِ کہ ما ایشی ءَ دیما برگ ءَ آں۔ کسے ءَ کہ مئے گوستگیں مئے مراگش نہ چارتگاں، آیاں الم ءَ بچاری، پرچا کہ مئے اے مراگش ءِ جست اوں گوں گوستگیں مراگشانی جستاں ہمگرنچاں۔ گڑا بیائے کہ ڈاکٹر صاحب ءَ را گوں مروچیگیں مراگش ءِ دیمتری بہر ءَ دیما براں۔ جی، دگہ یک گپے است کہ بازیں جاگہ ما گنداں کہ 2000 سال ساری بلوچانی کہ ہر چیز کہ آثار کہ دست کپتگ انت دمبانی سرا ایشاں، گڑا بازیں نبشتہ کار گوشنت کہ مئے اسپیشلی ہما کہ تاریخ نویساں، آ ایشاں گوں زرتشت ءَ ہمگرنچ کناں کہ بلوچ مطلب زرتشت بوتگاں۔ تو بلے بازیں جاگہاں ہوں ما ونتہ کہ دیستہ کہ بلوچاں وتی مردگ مطلب قبر کنگ ءِ بجائے چہ آناں گتہ سہتگاں۔ گڑا تو مئے چاروکانی سرپدی دات کرت کنے کہ اسلام ءَ چہ پیسر بلوچانی مذہب چی بوتہ؟ جی ہاؤ، بالکل، اے دے سائنس ءَ چیزے اودا دریافت کتہ چیزے، مطلب گوشتہ کناں۔ مثلاً گند، اے کہ آتکا، آس کہ دریافت کتہ مہرگڑھ والاں، تو ظاہر ہے آس تو مزنیں چیزے، کسانیں چیزے تو نیا۔ ہما آس پہ گرادگا، پہ سردی دور کنگا، پہ اسپیشلیں ڈشے ٹاہینگا، آس ہمے رنگیں چیزے آ کہ گڑا ہمیشی پدا عبادت شروع بیتا، آس ءِ عبادت انسان ءَ کتا۔ دا اے حدا کہ منا یاد ایں، ما داں کہ گیری اتوں، مئے میتگانی اندرا آس تسگ ءَ کس ءَ نہ اشت۔ ما مثلاً ہمے گوشت نا، آسا توس، آسا توس یا ضرب المثل ءَ، آس تسگ ءِ مطلب ہمیشہ تو برباد بیتگ۔ آس تسگ مطلب ہمیشہ برباد بیتگ۔ یا لفظے تو استعمال کنے، آس روخ، ہے نا؟ مردم کہ مری یا کہ لوگا کسے مری تو سئے روشا دہ ہمودا آس روخ نہ خن، تاکہ چولہا بند نہ خن، دوست، عزیز، پڑوسی دیاں۔ سیمی روشا ہما غم کم کنگا گڑا آس روخ کن۔ آس ءِ مزن اہمیت ءِ۔ پدا تو خیر نی تو بلوچ دلچسپ نہ، نی تو ایشاں آس کہ استیں چیف جسٹس ٹاہینتہ، نی تو آس اندرا سٹہ مردما، اگر ستک گئے تو دزئے، اگر ستک گئے نہ تو گڑا تو سادئے، نی تو دمے داشتگا۔ بلے پیشا اے رنگا نیا۔ عزت و احترام ءَ گوں آس اور روش، اے دوئیں مئے قدیم ءَ، کلاں ژہ قدیم ءَ مئے عبادت ءِ حوالہ۔ مثلاً تو گند، تہ روش ءِ پلوا پٹ ءَ داتہ نہ خنے، ہنا دستاں یلو کنے، لنککاں گندے، من بجا گوشاں، پٹ گوشاں، تہ روش ءِ پلوا ہمیشی ءَ کتہ نہ خنے۔ تہ روش ءِ پلوا تک ءَ جتہ نہ خنے۔ ہمے دے مزن ضرب المثل ءَ پلانی ءَ گند، تکبر ءَ ژہ پر ایں، روش ءَ تکاں جنگ ءَ، ہے نا؟ اے ہما انتہائی بریں، ہمے رنگا آس کہ بلگ ءَ انت، آس ءِ پلوا پاداں کنئے، واو نہ خنئے۔ یعنی آس ءِ اکر احترام۔ تا آس ءِ پلوا نشتیا، آس ءِ پلوا، بلے ترا اگر تکے سٹگی، تا نسوارے اکسا، ناسے اکسے، ترا تک سٹگی ہم تا دیم آنگو کنئے، آس ءِ چک ءَ تک ءَ نہ سٹئے۔ آس ترا، یعنی ادا آس پلگیں، آس ءِ آں پلوا تئی موبائل ایریں، تو نی ہمے آس ءَ پلانگئے نہ، لانگئی نہ۔ تو سر موبائل زیرگی تو آس ءِ کنڈ ءَ چر رئے آں تک ءَ روئے گڑا زیرئے۔ ہٹ نہ کنئے۔ ہاں، بالکل ہمشی تہ نہ خنے۔ تکا نہ جنے، تہ آئی پٹ نہ دیے۔ نی ایشی چے مطلب؟ ایشی مطلب ایشی کہ اے آسے وقتیا ما پرستش کت کہ تننگا ما ایشی عزتا کنگا۔ اچھا، یہ وقتیا منا یاد ہے جی، مئے علاقانی اندرا سہریں مار کہ استے، آئی ما نہ جنوں۔ سہریں، پدا تو ثابت بیتا کہ آ بیچارہ پوائزنس نہ ایں زیادہ۔ لیکن مئے علاقہ دا چے اپنے جنگا انت، ایشی دا اے مارانی سید ایں۔ اے مارانی سید ایں، ما نہ جننی۔ درباراں کہ تہ پیرانی آ بروئے، سہریں مار ہمودا چٹ زیادہ ایں۔ ہم ہاں مردم نہ جنت۔ ایشی مطلب ایشی کہ اچھا، ما تو وقتیا مارے دے چو پرستش کت جو اسلام ءَ پیش ءَ۔ اسلام تو نی 1500 سال بیتی، مئے پیغمبر ءَ ژا شروع بیتا، پیشا تو ہما اسلام تو استا، لیکن گورما نیاتکا، ہما ہر نبی کہ استا، ہما مئے علاقہ دا نیاتکگا۔ ہما گو زیادہ تر تو ہمے عربستان علاقہ، ہمودا زیادہ پیغمبر ہرچی کہ استا ہمودا اشتگا۔ اے دے مخلوق ہمے آس و ہمے چے پدا گڑا بکالانی بدھ مت کہ آتکا گڑا مزائیں بدھسٹ بیسگا، ہمے مئے گنداوا علاقہ بدھسٹ ءَ پریں سر، ہمے میدا بروئے آثار ہمکر ملسگا بدھائے، چونکہ گندے ہمے دگا بروئے بامیان ءَ افغانستان ءَ ہمے مہاتما بدھ ءِ چکریں مزائیں سنگ چے در کپتگا، پدا طالبان ءَ راکٹ جتو، ہاں۔ بوریں تگا۔ تو ایشی مطلب ہمیش کہ اے علاقہ بدھزم ءِ یک وقت یا مزائیں سینٹر بیسگا۔ تو آسے آتش پرستی ٹوک سگا۔ آتش پرستی تو یعنی تاریخ ءَ ثابت ایں کہ بلوچ، یعنی بلوچ کہ نوشیروان ءَ جتگ، ہمائی کہ عالم گوشی نوشیروان عادل، بلے من لکھتا کہ نوشیروان بے عدل۔ نوشیروان بے عدل کہ استا، اے مئے آتش، ہاں، آتش پرست ہمے جنوبی ایران ءَ گرد مئے اے ڈکی بلوچستان ءَ اے علاقہ آتش پرست اتاں، گڑا ایشانی ملا اساں، بادشاہی ملا ئیگا۔ یکے بادشاہ، بادشاہ دستا پدا ملا سر پر داشتگ ات، موبد گوشتنتش، ہما ہاں، ہما چیا پہ گوشتنتش کہ ہما آس ءِ حفاظت کتش، ہما آس ءِ مذہبی رسومانی دراہیں، چو گندے مندر ءِ ہما پنڈت بی گندے، ہما شیراں دا، و چون یا عیسائیانی چے کہ بی ہما نغناں دا، ٹکراں بہر کندا، ہمے رنگا ایشانی موبد کہ است اتاں، ہمے ملا اتاں کہ آتش پرستی اڈا جاگہ کہ استا، ہمائی حفاظت کتش، ہمائی انتظام کاری کتش۔ گڑا ایشانی یک مزائیں مردے پیدا بیتہ، باز مزائیں مردے پیدا بیتہ کہ ما کل احترام کنونی، آئی نام مزدک۔ مزدک کہ آتکا، مزدک دی ملا یا موبدے یا مزائیں، آ مردا دو سئے شے نوخیں دریافت کتا اور بلوچ باز ہمائی مذہبا شامل بیتگا، مزدکی بیتگا۔ ہم آتش پرست اتاں، لیکن مزدکی آتش پرست اتاں۔ ایشیا چون کتا، ایشیا گوشتا کہ بھئی منا اندازہ بیتا کہ اے مخلوق کہ استیں، لنگن و ڈوک و راہک کہ استیں، کشارا کنت و کنت و کنت و پسل نش، اے پسل کل یا موبدانی عبادت گاہاں گور کپتی ایں، یا وڈیرا و معتبر و لیڈراں گور کپتی ایں، یا گور بادشاہ جندا کپتی ایں۔ تو اے مردا وتی مذہبی یک فتوی داتا کہ ہر وقت یا ڈکال پیدا گئے، مخلوقا اجازت ایں کہ برو ہراں دیا کہ سٹور کپتی ایں، دان ہمودا ڈکسی ایں، کسیا دان ذخیرہ کتا، اشی سرا ہمے مرد حق ایں، ہر یکے برو ہمائیا۔ تو مزائیں لٹ مار بیتگاں، مخلوقا ہما درائیں سٹور بلا بدتر چیکسگاں، دا ہمے حدا پاپولر بیت مزدکی مذہب کہ، اور بلوچ تو خاص کر کہ ما کشت و کشار والا اسوں، ایران اندرا زیادہ مالدار اسوں، تو ایشانی کلانی زیادہ تر ہمے مزدکی ہے۔ دا ہمے حدا پاپولر بیت ہمے آتش پرستی، بادشاہ وس وسی چے فرقہ اشتو مزدکی فرقہ اندرا شامل بیت۔ کہ من ڈولیا دراہیں مخلوق، پرچے کہ بادشاہ ہما مذہب ءَ گور رو کہ ہما مذہب پاپولر بی، ہے نا؟ نی بکالانی اندرا یا عیسائیانی دنیا اندرا ہمودا بادشاہ اسلام ءِ ٹوکا نہ خاں۔ چے کہ یہ خبر ہے کہ دراہیں آبادی عیسائیانی ہیں تو وہ حضرت عیسیٰ ءِ، مسیحیت ءِ ہمانی ٹوکا خاں۔ ادا مئے ڈیہہ کس بکالانی تعریف نہ خاں، مئے بادشاہ گل۔ ضیاء الحق کا کل اسلام نافذ کروں گا، ایش کروں گا۔ ہمیں وجہ ایش ہے کہ پاپولر مذہب ہے۔ کل ما مسلمان پاپولر مذہب چکتی سر و جان دو۔ تو ہم بادشاہ کار ہمیش کہ ہمیں خدائی بادشاہ ہے، خدائی سائے ہے، خدائی رحمت ہے، ہمیں رنگے، ہمیں رنگے۔ تو ہمیں مزدک کہ ہمکر پاپولر بیسا، بادشاہ دیسا، ضرور ہے فرقہ ایشن تو اے مردا دے ہمیں فرقہ شامل بیسا۔ لیکن 4-5 سال ءَ رندا جونیا کہ گڑتو گدے بادشاہی وسی سنبھالتو برابر کسی، گڑا اشیا مزدکیانی قتل عام کتا، کشتگنتی۔ چون کشتگنتی صاحب؟ ہمشیا ہمکر کشتا، اے نی من ترا ٹوکا کنگاں، بادشاہ نامیں نوشیروان عادل، ہمیشیں کہ من گوشانی نوشیروان بے عدل۔ اشیا کشتگاں، ہمکر کشتئی کہ گڑا مزدک جند پرامتئی کہ صاحب تو بیا، نی ما یک عبادتے مئے تمار کنائیں۔ ہمچو کہ ما جماعت ءَ دوں یا دومی ہمے رنگیں مذہبی پیشوا کاں، اسی تقریرے کناں یا عبادت کناں یا آ لوٹاں تئی وجہ چی بوتا؟ مذہبی کہ حوالہ یا دگہ جیڑہ بوتا؟ جی، زیادہ تر تو مذہبی، لیکن اے تھنکنگ ہمیشہ کہ تو تئی دان کہ است، ہاں جی، دان تئی نہ، دان کہ استیں کل انسانانی۔ غلہ کہ استیں، لنگڑی وختا دان کہ استیں، اے کل انسانانی۔ یک۔ دومی ہمیشیں کہ ہمیں زال ءِ سرا قبضہ تو کس کسا نہ کن، کسے چیار زالاں، کسے شش زالاں، کسے بادشاہانی تو چکر سمے جند محمود خان، خان کلات ءِ چکر زال اتاں۔ نی ہمیں اشیا گوشتہ کہ نہ، نہ، اے یک کے داشتہ کنے، زیادہ اے زالانی رمگاں کس داشتہ نہ کن۔ تو ہمکر پاپولر بیسا، گڑا اے مردا کہ کشگ شروع کسا، گڑا مزدک جندا گوشتی کہ تو فلانا باغ ءَ بیا اور ہمودا مار مزن عبادتے کنائیں۔ نماز شام ءِ ٹائم ءَ گڑا کہ مزدک شتا ایں، بادشاہ برتا ہمودا، گڑا گوشتی صاحب نی یک ورے اسٹیج جوڑ ایں، ہم برزیں کمرو ڈگار ٹیکری واجہ ٹاہینتی برز کسی باقی آں شا۔ گوشتی ایشی ءَ پدا کاؤں، تو یک وارے بعد بیا باغ ءِ چکرا تے جاں۔ نی کہ باغ ءِ چکرا جسی ہمیں نماز شام ءِ ٹائم ءَ کل درشک اتاں، مان درشک، ہشکیں درشک اتاں۔ تو نی کہ اچانک گندی اڑے اے درشک نیاں، اے تو انسان کشتی آیاں اور انسان سغر ءِ پلواژا کڈ کسو ہمودا قبر کسی آیاں، دوئیں پاد بڑزاں انت چو شاخانی وڑا۔ اے دراہیں کل مزدکی اتاں اور اکثریت بلوچ اتاں۔ گڑا اے مرد ہمے کہ چرینتو گڑا اسٹیج ءَ برتی، گڑا ہمودا اے مرد ءِ جند کشتش گوں تیراں جنانا جنانا کشتو۔ گڑا ہمے رنگا اے مزنیں، گڑا ہمے مزدک کہ استا ہمے ہمشی مذہب گڑا یکدم گار نویسا، گڑا مزدک مذہب چلانا چلانا دیر دا ادا دستا۔ پدا گڑا اے مردا گوشتا کہ نی بلوچاں کشیں۔ یعنی نوشیروانا دنیا اندرا اگر بلوچ کسے آ بحیثیت بلوچ کشتا، آ اولی مردم ہمے نوشیر کشتئی، دا گیلانا، دا ایرانا، ہچ کس نیشتئی۔ گڑا ہمشی اندازہ کہ مزدکیانی مثلاً گندے مار کسے ٹوکے کہ ما کلمہ و پڑھوں یا اللہ اکبر گوشوں، تو آہانی ہمے رنگیں لفظ گوشتی، ہر کسے ہمے لفظ استعمال کتا، ہما تو کشگی ایں لگی نے۔ یا نشانی استنی ہمائی کہ اے نشانی در کتا ہمائی مگندے کہ مزدکی یا مزدکی نے ہمیشی کشے۔ تو اے مزنیں موت مئے ہمے دا بیت، اشی مطلب ہمشی ما آتش پرست ہم بیتگا تو، مار ہم یا وقتیا ما جوان سمجھیت، آس جوان سمجھیت، اور روش جوان سمجھیت۔ نی آف ء تو گندگا ئے، آج کل میں آس آف یک رواجے نوخیں در کپتا، مری اندرا، جی ہو، لیکن ہمے رند اندرا، کمڑو بگٹیانی اندرا، ہمے علاقانی اندرا ہمیشہ کہ بیا آفا، تو آفا سر سٹ، اگر تو دو مردم ہما آف ء کنارہ ء ژا تیز تیزی ء رواں، 40 قدم ء در رواں، تیز تیزی ء گردن کایاں۔ تو اگر میں آف ء ترا اشت اندرا، آف ء شے اندرا ڈب، دارے ترا گون لٹے ہما جزی چے درشک ہماہی ء برو دار، اگر تسی ساہ داشت کسا، 40 گاما دا، تو گڑا تو ساہ دے دز نے، نہ تو قاتل ئے، نہ تو ہر الزام ایک تئی چکا ہستیں، تو ساہ دے پاک ئے۔ اگر نہ آف ء ترا برداشت نہ کوسا تو گناہگار اسے، تو جو مجرم اسے، تو گڑا ما آف ترا اندر نیلی چگل دا۔ تو من یکیا گوشتا، بھائی اگر کہ تو مکران ء گوادر ء سنگتے بیارے، ہما ماہیگیرے، ہما تو گھنٹانی گھنٹاں اسی ساہ داشت کنت، ما آف اندرا گڑتے آف ء ججی رو ختم بی۔ تو اے کل مئے مذہب بیتگاں۔ اے خاطر ما اے کل اشانی عزت ء دے کنوں۔ گڑا پدا پیغمبر کہ آتکگاں، کل پیغمبرانی ما عزت ء کنوں۔ مئے تو آخری پیغمبر ء، لیکن ما ہر پیغمبرے کہ آتکا، ہما کلانی چیزانی ما عزت ء کنوں۔ ہر یکے جندے چیزے نہ چیزے دروشمے عبادت ء چیزے پش کپتا، ہما تننگا ما کلانی بروں عزت ء کناں۔ بلے یکے ایش انت کہ ہمے کہ تو گپا ات ئے بلوچانی ہمے کوڈ آف کنڈکٹ و بلوچانی روایت اور بازیں چیز کہ اتہ تہ ایر بوتگاں۔ نوں یک کہ تئی ما آرٹیکلے ہوں ونتگ ات اور تو نبشتہ کرتگ ہمے ششکانی بابت ء اور یکے تو نبشتہ کرتگ کہ اولی سرا مالی ء نام ء یک ٹیکس ایر کنگ بوتا، ایشی ء چہ بعد ششک بوتا کہ رواج تا اہتا۔ پدا اے آیا بلوچ سرداراں یا خانہ ایر کرتگاں یا کہ انگریز ء اشاں ایر کنائینتگاں کہ بازیں استان نوں تنیسی تک مروچیگیں زمانگ ء اوں آ روگ ءَ آیاں۔ جی، انگریز ءِ وخت ءَ ہرچی یے کہ ٹیکس آتکگاں، ہما ٹیکس تننگا جاری آں، ہمے رنگیں ناواقفیں چیز نے، ہما کلاں خبر ایں، ٹول ٹیکس چے نا، ہمے کل ٹیکس، ما انکم ٹیکس چے نا، ویلتھ ٹیکس چے نا، اے کل یا مالیہ چے نا، اے کل انگریزاں آرتگاں۔ انگریزاں ژہ پیش آ دے ٹیکس مئے است اتاں۔ مثلاً چے ٹیکس اتاں؟ تا ایدا ژہ قافلہ ءَ ترا گون، تجارتی سامان ترا گون، تا ایدا ژہ سریاب ءَ شتگ ءَ دیما شاہوانی علاقہ شروع بیتا، نی ہمے شاہوانی علاقہ ترا ہر ہشترے چیزے مقرر آواں ترا دیگی۔ ہواں کہ تا داثنتے تو ہمشی مطلب ہمیشہ کہ شاہوانی علاقہ دانکو داستیں تا حفاظت ءَ گو روے، ترا کس پلی نہ، کس ترا لٹی نہ، تا لنگڑ بیتے ترا عالم نغن دا، تا تنی بیتے عالم ترا آف دا، عالم تی خیال کن، بس ترا ہر ہشترے چار آنا دو، ہر وقت ہما وقت ہرچی کہ است ترا دیگی۔ دیما شتگ ءَ لاڑی علاقہ شروع بیتا، کڑدہ علاقہ شروع بیتا، دیما شتگ ءَ رند علاقہ شروع بیتا۔ ہر علاقہ ءَ ترا ہمودا ہما ٹیکس دیگی، اے تہ تئی تجارتی ٹیکس بیتا ترا دیگی۔ ہمے رنگا یک وقت ءَ کہ مئے کلاں مزائیں بندرگاہ کراچی تو نی آتکو بیتا، پیشا مئے مزائیں اے علاقہ ءِ دراہیں مزائیں بندرگاہ سومیانی ات۔ ہما سومیانی مئے یعنی تجارتی سامان ءِ برآمد و درآمد شہ ہمے بندرگاہ بیت۔ مثلاً ایدا ژہ ہشتراں، ہشتر ژہ ملتان ءَ در کپتاں، داں کلات ءَ شتاں۔ ہشتر داں ژہ کندھار ءَ در کپتاں، نوشکی دگا بیانا بیانا کلات ءَ شتاں۔ ہشترانی قافلہ ژہ لورلائی دگا بیانا بیانا داں اود ءَ شتاں۔ کلات ءَ ژہ دیما گڑا پندا جنانا جنانا گڑا شتاں سومیانی اندرا۔ نی ایک ہمے کاروان کہ استاں، اے کاروان ءِ دو دلچسپیں چیز اتاں۔ یکے تہ ہمے ہشتر والا ہرچی کہ است اتاں، کیملر کہ است اتاں، ٹریڈرز کہ است اتاں، اے شاید ما ہندیا پڑھتا، اے لانگو قبیلہ ءَ اتاں، اے مئے کیملر اتاں، اے مئے تجارتی، چے مئے ٹرانسپورٹر اتاں، اے ایشانی زبردستیں رولے بیتا، وتی باقی رول وتی جاگہ، یک رولے اے بیتا کہ تجارتی ہشتر ہرچی کہ است اتاں، اے ہمیشانی اتاں۔ دومی ہمے تجارتی سامان کہ روگ ءَ برگ ءَ تو نیاما ہندے ہندے آ تو ہنچو برے کار کتا ہمودا اوتا کت، بلے ہندے ہندے آ سرایا است اتاں، سرائے نغن اڑوئے، بوڑ، چا فشکے، چا ہرچی کہ ما وختا چا و چلمے است، ہما شفا پساڑگ ءَ ہمودا جاگہ است۔ نی ہمے کسائیں کسائیں سرایانی دے ہندے آ ٹیکسے باز دیگ ءَ، ہندے آ کمیں دیگ ءَ۔ گڑا حد آت ہمیشیں کہ یکے عزیز بگٹی ءَ لکھتا کہ ہمیشانی سردارے ءَ ہمائی ءَ مردگ ءِ ٹیکس دے ایر کتا، ہر کسے لوگا مری ہمائی ءَ 2 آنا 4 آنا دیگی، ہمائی ءَ نامے دے جوان ایر کتی، زہریں بیورگیں یا کئے بیورگ، بہرحال، ہمائی زمانہ تو اے مردگ ءِ ٹیکس دے استا۔ ڈگار ءِ ٹیکس اے رنگا یا کہ ڈگار ہر وخت یا کہ گڑتو اولا ڈگار کسی نیا، میراتی کسی نیا، ڈگار کلو گا ما زمینداری کہ نیست، ما شکار والا سرحد اساں، تئی سیمے آں، مئی سیمے آں، درنگ تئی آں، ٹیڑ گواش مئی، شکار منی ایں، ہمیدا مال مسی وت چارے نام ریمان تو کہاں تو چڑتن خنے۔ تو ہمیشہ پدا کہ ڈگار کہ آتکو، چے اندرا قبضہ شیرا آتکا، گڑا سوکا سوکا یا جوائیں ڈگار، آف والی ڈگار، زرخیزیں ڈگار، ظاہر ایں، قبیلہ مزن سردار ہمائیاں برتنتش۔ شمائیا پیشا ڈگار کہ بہر بیتگ اتاں، یک قانونے ءَ کہ بھئی مزائیں دربار کئی ایں، دربار تو سردار ئیگ ایں۔ قبیلانی جھگڑاں ہما ٹاہینی، جنکانی سرا، جنینانی سرا جھگڑا ءَ ہمائی فیصلہ آں کنت، کجا حملہ کنگی ہمائی فیصلہ آں کنت، فلانا دومی قبیلہ ءِ سردار آتکا ہمائی ایشی ءَ گروتاکی بی تو ظاہر ایں ہمے دربار ءِ خرچہ کئے دا۔ گڑا ایشاں چون کتا کہ ہما ڈگارے جدا کتو، ایر کتے زرخیزیں آف والی ڈگارے، ایشی ءَ گوشتش اے پاغ ڈگارے، پاغ ڈگار۔ اے سردار جند ءِ نئے، اے قبیلہ ئیگیں، لیکن پاغ ءَ پجی ءَ تو سردار کہ مرتا تو آئی مزائیں بچ کہ سردار بیتا، نی ہمے مرد ئیگیں۔ اے گڑا مثلاً ہمے ہمیش کہ ایشی سر بوتن، فرض کن مئے یک روایتے ایش کہ پس ءِ کرا یک مالے استیں، گڑا آ پدا زہگانی سر بہر بیگوں، ہمے کہ داتگ اش فرض کن سردار ءَ را، گڑا آیا اے پدا وراثت آئی زہگانی سر بہر بوتگوں؟ جی نہ، اے بہر نوی، اے بہر نوی۔ مثلاً سردارا دگہ زر خریدیں ڈگار باز گپتا، ہما تو بہر باں۔ سردارا مال مویشی کتگاں، ہما تو بہر باں۔ پاغ ءِ زمین رو گوں پاغ ءَ پجی ءَ۔ سردار ءِ مزائیں بچ سردار بیثا تو نی ہمے ڈگار آٹومیٹیکلی رو ہمے مردا پجی ءَ۔ صرف ہمے ڈگار نہ رو، بلکہ مہمانداری دمشیا دیگی ایں، مسافر دمشیا دیگی ایں، فیصلہ ءِ کسے ءَ جرگہ ءَ بیثا ہماہانی دیگی، خرچے مرچے ہما دربار ءَ ہرچی ءَ کہ خرچ بیگیں، ہما ہمے ڈگار ءَ رکات کن، ہمے ڈگار بہر نویث، ہمے تننگا پاغ ءِ زمین، پاغ ءِ زمین رو گوں پاغ ءَ پجی ءَ۔ پاغ اے سردار ءِ گیں، ٹھیک ایں، ہر وقت اے سردار مرتا، گنوخ بیتا یا دومی کسے بیثئی، تو ہما ہر دومی کسے، ہر کسے سردار بیتا، پاغ گڑا ہمائی ایں۔ مطلب ہما سردار ءِ ہما سسٹم ءِ ترتیب ءِ ہما مالی کمک بوتا کہ ایشی سسٹم ءَ چلائینتا۔ جی بالکل، ہمائی اخراجاتانی ہما سورس ہمیشہ فائنانس بجائے ہر شش مہینہ یا برو چندہ ءَ کن، ہمائی ءَ بجائے اے تئی سورس ایں، اے ترا اگر موجود ایں، ایشی ہرچی آمدنی بیثا ہمے دربار ءِ خرچے ہرچی کہ استیں، ہمیشی ءَ داہیں پیداگاں، فریادی پیداگاں یا جنین شموداں ژا کسے گڑ کثو پیداگو پناہ ترا گر گرگ ءَ، ہما ترا پالگی ایں، یتیمے ہمے رنگے آتکہ ترا پالگی ایں، دومی علاقہ ءَ ژا وفدے آتکہ ترا مذاکرات کنگی، شاعرے آتکہ ترا ہمائی کار، نی ہمے کل ءِ خرچہ ترا ہمے پاغ والی ڈگار دیگی۔ نی اے دے یک نمونہ ءِ ٹیکس یا فکس ایں ٹیکس کہ بھئی اے قبیلہ ترا دیگی۔ ششمی بہر ہمیشیں، ششک ہمیشیں کہ یا ڈگارے، ہما ڈگار تو باقی بہر کثو اشتگاں، یک علاقہ ءَ ہما ہمے رنگے نے کہ ہما ہیں گوشاں دا اے نی سردار ءِ ششکیں۔ یا ڈگار جدا کنن دینتی ششکا، یا پیداوار ششمی حصہ مرد دیں۔ مختلفیں علاقہ، مختلفیں، مثلاً بزنجوانی علاقہ ششک بالکل جدا، ہمیں کہ مزائیں مڑائی بیتگاں، ہمیں ششک بالکل جدا ہے، مئے علاقانی ترا ششک بالکل جدا ہے۔ مئے علاقانی اندرا ششک ہمیں رنگا نہ کہ پیداوار ششمی ءَ تو دے، نہ، اے دا باقی علاقہ ہمنگے نہ استن کہ ہمودا ترا پیداوار دے ششمی حصہ ترا دیگی۔ نی ہمیں مختلفیں علاقہ، علاقہ می ششک مئے جند ءِ ششک دراج نیاتکا۔ صرف ششک نہ جی، پنچک مثلاً یک ٹیکسے۔ پنچک چینا؟ پنچک، قبیلہ اندرا سالار اعظم کہ تئی استا، تئی ہما پنچک ہما مردا ملیت کہ تا دومی قبیلہ ءِ سرا روگئے، حملہ کنگئے، تو ہما جنگ کمانڈر کہ استا، سپریم کمانڈر تو سردار ایں، لیکن ہر کمپین ایک تا کنگئے، ہر مہم ایک تا روگئے، ہمائی جند ءِ یک کمانڈر ایں۔ ہما کمانڈر کہ برو دومی قبیلہ جنت و کشیت و آوارا بیاری، مال غنیمت لٹی بیاری، سری سری اشی ءِ پنچمی حصہ اے مرد ءِ درکفی، اشی ءَ گوشاں پنچک۔ پنچک وار، فلانا دا پنچک وارے۔ اے یک طریقہ ہے۔ یک ٹیکسے کنئی یا رضاکارانہ طورے گوشئی کہ تا شتگ ئے، دومی کسے ءَ گوں تئی جنگ بیگیں، یک مردے ترا گون ایں کہ ہمائی ءَ کرامت استیں، ہما کرامت ءَ گوں دشمن ءِ ہتھیار ءَ بند کتگ کنت، آئی تیغاں بند کتگ کنت، آئی ءَ ناکام کتگ کنت، تو آئی ءَ تو کہ مال غنیمت آڑتا، ہما سری گوخ کہ استیں یا گوخ گشینی، ہما مرد باڑ اشی ءَ گوشاں مہار، ہمے مہاریں گوخ مردیگیں کہ اشی ءَ ہمے جنگ اندرا کرامت ءَ گوں ہمے کار کتگ۔ جنگ اندرا مثلاً شاعر ءِ یک خاصیں حیثیتے است۔ جنگ اندرا صاحب ہمے رنگ ایں کہ تو جنگ اندرا شتئے تو سئے مرد جنگ ءِ پڑا ژہ باز دور تو داشتنت، نندینتنت۔ آئی اندرا یکے سردار ءِ جند ءَ کہ آ تئی کمانڈر ان چیف ایں، اگر ہما جنگ ءَ نزیک بیت، تیرے مان بیتی یا زہمے مان بیتی، مرتہ تہ جنگ ہارائینت۔ لہذا ایشی ءَ جنگ ءِ پڑا ژہ باز دیر برے دارے۔ دومی شاعر ءَ باز دیر دارے، پرچے کہ شاعر تئی رپورٹر ایں، ہما جنگ ءَ فلانا بڑ بیتا، فلانا تکڑا بیتا، فلانا چو زہم جتا، فلانا گڑ کتا، فلانا لغور بیتا۔ یعنی اے ہما رپورٹر ایں تئی شاعر، تئی ہما جنگ ءِ رپورٹر ایں، ایشی ءَ ہم دیر دارے۔ اگر رپورٹر مرتا تو تئی رپورٹنگ پدا کئے کنت؟ پدا تئی ہما ٹریڈیشنل جنگ ءَ کئے کتا کنت؟ اور سیمی ہمے حدو دارے، تا ہمے کرامت والا ایں کہ ہمے دشمن ءِ ہتھیاراں بند کنت، ہمائی تیغاں بند، ایشی ءَ ہم تو دیر دارے، ایشی ءَ نزیک داشتئے، تو اگر اے مرتا تو تئی ہتھیار، آ دشمن ءِ ہتھیار تو یلہ وما، یعنی اے سئے مرد ءِ ٹیکس ہم است، ٹیکس گوشئے، رضاکارانہ گوشئے، مثلاً مئے علاقانی اندرا سردار کہ شاعر کہ استیں، اے شاعر ءِ ضروری ایں کہ ہر سال ءَ ہر رمغ ءَ ژہ، میگڑ ءَ ژہ یا پسے ہمے شاعر ءِ۔ ہمے شاعر ءِ ہر لوغ ءَ ژہ ہر سال ءَ یا پاغے اے شاعر ءَ ترا دیگی ایں، یعنی خوشی ءَ گوں دیگی ایں، نہ کہ ترا پہ غمے ءَ مجبوری ءَ دیگی، ترا خوشی ءَ دیگی۔ ہر جوہان کہ تہ پسل ءَ کثا، ہما جوہان ءَ ہر سال ءَ پہ سل ءِ چکا شاعر ءِ کاسگے دانی ترا دیئے۔ اے شاعر نوں مخصوص بوتہ، دئیگ بوتہ، فکس کنگ بوتہ، یا کہ کسے کجام کسے شاعری کرتہ آرا دئیگ بوتگاں، یا کہ ہما سردار خاص چو کہ درباری شاعراں یا کہ سردار کرا؟ ہاں۔ جی نہ، اے مخصوصیں شاعر، اے قبیلہ ءِ مخصوصیں شاعر۔ ہاں۔ وثی بہادر تعریف کسنتی، وثی لغور جسنتی، قدرتی شاعری کسی، ہما قبیلہ ءِ مخصوصیں پاغ والا شاعر، ہما اشی ءَ ہمے کل احترام مار کنگی اتاں۔ نی پدا تو شاعر خیر باز دے بیثا، لیکن دانٹتی دے ما شاعر ءِ باز عزت کنوں۔ مثلاً مکران ءِ دوستاں ما گوشگ لوٹاں کہ مئے علاقہ مشاعرہ نہ ونت۔ مشاعرہ نی، نی 50 سال دے نویسی، غزل و ایک چیز آتکگ مشاعرہ بیت۔ پیشا مئے علاقہ مشاعرہ بلوچستان ءَ نیست۔ شاعرے وختیا کہ پیداگا یا ہندیا، وسمیا، اوتاکیا، لوگیا یا میتگیا، گڑا مخلوق کل نزک آتک ہما شاعر آتکگا، صرف ہما شاعر ءَ شاعری اشکسش، ہما شاعر ءَ زبانی وثی شاعری یات ءَ ہما اشکسش۔ اگر تو واہ واہ کسے تو اشی مطلب ہمیشیں تو شاعر ءِ بے عزتی ءَ کنگ ءَ، انسلٹ ءَ کنگ ءَ، ہے نا؟ اور اگر تو یک وار یا دو وار کلسا ہنچو یاری دوستی ءَ تو ٹھیک ہے، تو مجبور ہے۔ اگر تو باز دکا کلسا ہم شاعر سمجھی کہ منی بے عزتی ءَ کنگ ءَ۔ گڑا ہما وختا اور شاعر تو ہمے رنگا نہیں کہ غزل لکھی، چار وار کاٹی سی، دو وار ٹائنی سی، آ تو 400 مصرع، 500 مصرع آ شعرا جنگ آیا۔ تو آ ہما کل یاد اسنتی، زبانی یاد اسنتی، یا ہما کہ گندے گوشاں آمدیں و آوردیں، ایشی کل آمدی شاعری۔ پیشا ذہن ءَ چی است، سی ٹائن گئے سی وغیرہ وغیرہ، وہاں اچانک یاد کا وہاں شعراں۔ ہما وخت ءَ ترا فی البدی گوشگ ءَ ہما لکھ پڑھی والی قصہ نیست۔ تو ہما وثی لئے اندرا روگ ءَ یا انٹرپشن آئی ءَ باز خراب لگی۔ 400، 500 مصرع کسے ءَ زبانی یاد ءَ گوشگ ءَ اور تو نیاما واہ واہ کنے، دعا مکرر کنے، پلانی کنے، تو آئی تو ہما موشن درائی بری۔ اے خاطرا ہما یک فکر ءَ گوشی کہ بھائی، ما اے وخت ءَ چکا سیلابے ما آرگاں۔ منی دفا ژہ سیلابے درکفگ ءَ۔ اگر کسے ءَ زیادہ شوق ایں منی بے عزت کنگ ءَ تو بیا منی دیما نند، تو گڑا من گالاں گوشاں، گڑا من گنداں۔ و مئے عقیدہ ہمیشیں کہ اگر شاعر ءَ ہمے رنگیں ٹوک کسے ءَ کسے، تو ہما مرد ءَ یا بچے براسے مرت یا بزے ٹپی بیسی یا ہشترے پادے پروشت یا نہ یا نقصانے کاتکی اے خاطرا کہ شاعر ءَ۔ تو اے سئیں مردانی ہمے رنگا لوہار ءِ ٹیکس استا، ہمے رنگا دراکان ءِ ٹیکس استا، پدا اے حجام تو خیر پدا آتکگاں، درزی پدا آتکگاں۔ ہمے ہرچی ضرورت مند اساں ہما کہ 24 آور تک کہ گزر کنائینگ ءَ سے پہ وثی ٹرائب ءِ کاراں، تو ہمانی آخر روٹی روزی ءَ کئے دا، ہما نغنے آخر ناوشتے کئے دا سے، تو ہما قبیلہ ءَ مقرر اساں کہ دا تئی یک کاسگے، تئی دو کاسگاں، کاسگاں ما رضاکارانہ ٹیکس کہ استاں، رضاکارانہ اساں، داں اے آخرا رضاکاراں ایوب ءِ زمانہ ءَ گڑا ٹیکس زوری عالم ناتے پیشا رواجی ءَ دگہ کسا نہ داتگا، ہما بے رواجی ءَ ہما مخلوق ءَ بد سمجھے۔ تو کمک و ترتیب دئیگ و ایشی بوتہ۔ ہاں، دگہ جستے من تو ڈاکٹر صاحب کنم، ذہن آت کہ ہمے گپاں کہ تو کنگا ئے، تو چونکہ ما ایتھکسانی گپاں آیاں، کوڈ آف سوسائٹی کوڈانی گپاں آیاں، تو ما چاراں کہ مئے درائیں فیلڈانی تہا گیشتر باز کار بوتہ، لٹریچر ءَ چاراں مطلب کم کساسے ءَ کار بوتہ یا تاریخ ءَ یا اودا، بلے ما گنداں کہ بلوچی ہمے قانونانی سرا، بلوچی لایانی سرا تنیگسی تک ہچ کار نہ بوتہ، ایشی وجہ چی ایں؟ یا چو پٹ پول نہ بوتہ، کتابی شکلاں نیاتکگاں دیما، گار بوگ روگا یا زبانی صورت ءَ، بلے چو کہ ایدگہ جاگہاں کار بوتہ، ادا وڑ نہ بوگا ایں۔ صاحب، ہمے ٹوک تئی راست ایں، بالکل ہمے کار کنگ ءَ لوٹاں۔ ایگریکلچر تو باز ہمکریں مزائیں کارے لوٹی کہ تصور کسا نہ کنے، چے کہ مئے زیادہ تر ہما خانہ بدوشی و ایگریکلچر اے اوار اف سواری یا لائیو سٹاک و ایگریکلچر اے دوئیں، مالداری و کشت و کشار اے دوئیں اوار اواری ءَ روگا اور مزائیں تاریخ ءِ مئے حصہ ءِ ہمے زمانہ ءَ بیثہ۔ چے کہ ما تننگا کارخانہ داری سماجا ہمے کراچی ءِ لیاری ءِ ہمے علاقہ بیثہ تو بیثہ، باقی تو کل ما تننگا ہمے زمیندارڑی و مالداری ہمیشی سرا گزارا کنگ۔ تو اے کوڈ تو است اساں استعمال بیگے اساں۔ اور اے کوڈ ہمے رنگا اساں کہ ایشانی کوئی جیل، ہمے رنگیں تعزیرات و ہمے رنگیں سزا مقرر نہیں آئے، سوسائٹی جند ءِ اساں۔ اور ہر چکے کہ آئی 7 سالی پرگ اساں، دتان برگ اساں، آئی ءَ رندا اے لازمی ہے کہ شی ہمے رواجانی، کوڈانی خبر بکفی۔ اشی واسطہ خاصیں تعلیم ءِ ضرورت نیست۔ عام میتگ والاں پساں وتی بچاں سکارت، اے رنگا کنگی، آ رنگا کنگی، کچاری ءَ چون نندگی ایں، اسپا کہ سوار بئے، شہ چپیں پلو ءَ سوار بئے، راستیں پلو ءَ سوار بئے۔ تو سوار ئے جہلا پیادگ ءَ روگ ئے، سلام ءَ اولا کئے دا، یا تو شہ درنگا برزا پیداگ ئے، جہلا شہ یکے پیداگ ئے، مسافرے، ایشانی اول سلام ءَ کئے دا، لازمی کوڈڈ ایں۔ مئے زیند ءِ ہر کار کوڈیفائیڈ ایں، ہمے رنگیں ہچ کار نے کہ آئی ءَ کوڈیفائیڈ مہ بی۔ سوسائٹی بے کوڈ ءَ نہ چلنت۔ ہر چیز ءِ مقرر ایں، اے کار کنگی، اے رنگا کنگی، آ رنگا کنگی، ہر چیز۔ مثلاً تو کہ پسا کشگا ئے، آ پسا سر تئی کجا بی، آئی ہمے تئی مال اندرا کہ گوشدا گڈگا ئے، گڑا ہمے رنگا نہ کہ تئی مرضی ایں تو کساب وڑا آرام دیاش گڈگے، نہ، ترا مخصوص ایں اے ہندا ترا گڈگی ایں۔ مثلاً ترا یاد ایں بیڈی ما چیزے کنوں، بیڈی ہما گوازی ہم کرتا میں پسانی اندرا درکفی، پادا نیاما، دوئیں پادا، پاد ءِ زان ءِ و جہلا ٹانگ ءِ نیاما کستریں بیڈی ءِ درکفی۔ ہما بیڈی ضروری ایں کہ رانا پجیا برو، اگر پادگا پجیا اشتا تو آ باز خرابیں چیزے۔ بلوچ گوشن گندیں مرد مادگا، بیڈی برتئی گوں پادگا۔ یعنی ما ہر چیزا شاعری اندرا ہم بیان ایں، ضرب المثل اندرا ہم بیان ایں، تحریر تو نیستا، ہمے خاطرا ہمکر فریکوئنٹلی بار بار ریپیٹ کسی ایں کہ ہر کسا خبر کفی کہ اے کار، مثلاً مہمان کشگی نہ، مہمان، یک شعرے، مرو مہمان کشا ہلکا، مہمان کل کسی گھاڑی۔ یعنی اے ہمینگے منا خبر نہ ہمے مہمان کیا کشتا، لیکن ہمے شعر دا ہر کسا معلوم کہ مہمان نہ کشگی۔ اچھا، شلوار پادی چک اگر نئے، اے ترا نہ کشگی۔ یعنی اے رواج میں رسم کوڈ، لیکن ریٹن پچے۔ دشمنی چہ یک زمانے بوتا، نو ہمے چیز کہ تئی بوتگن، گڑا ہمے تئی بلوچیت بوتگن نا۔ ہمے چیزاں ترا تئی نو ہرچی کہ ما چاراں کہ ما چک مانی تا چنچو، ما چنچ کساس ءَ کجام حد تک بلوچ آں۔ دشمنی یے کرتا، بلے چکانی نہ جتا، زالبولی نہ جتگاں، دگر لوگاں، اگہ دشمن دگری لوگا بوتا نشتہ نہ جتگے، یا کہ دشمن لوگ تہا نہ شتا حملہ نہ کرتا، زاگ و زالبولی نہ جتگاں۔ اے درا چیز بوتگاں۔ اے مئے کلچرل صاحب، مئے نعمت، اے مئے کلچرل جوانیں انت۔ اے یعنی تو اندازہ کن اگر دشمنی اے کسیا گو بی، مرد کوشی دشمنی اے بی، تو ہما وقتیا کہ ہمے برو وتی بیرا گیر مردا کشی، تو آئی واسطہ چار پنچ کار لازمی انت۔ یکے تو ہمیشہ کہ ہمے لاش ترا روشا نیلگی، ہمے لاش ترا گیلینگی، درشکے، درنگے، سایہ برگی۔ تو کشتا نہ تے ہر وقت آ دشمنی ہما وقت آ موجود ہے کہ مرد زندگ۔ مرد کہ مرتا نی مردگے، نی ترا آئی عزت پکارے، ترا چکگی، برگی، درشک۔ مئے کرا گوشنت کہ وتی کشی بلے روچے سرا دور نہ دا۔ نی اے رواج، دشمن کشی جی، دشمن کشی ہم ترا بلوچ اندرا، دشمن کشی ہم ترا روش نیلی، ترا بار ساہ ایر کن۔ یک۔ دومی ہمیشیں کہ آتی لاشا برابر کنت، چمان بند کنتی، دفع بوٹی سی، پاداں برابر کنتی، اے دومی آئی واسطہ لازمی ایں کہ دو۔ سیمی ہمیشی کہ تو کشتا اگر آ مردا ترا یک تیرے جتا، ترا ہم یک تیرے جنگی۔ اگر دو تیر جتا تو ہمائی جرمانہ ہر وقت یا فیصلہ بیسا، ہمائی بدلہ ترا بدلہ صورتا دیگی یا زر صورتا، ہر چیز کہ فیصلہ بیسا ہما وڑا دیگی۔ دو۔ سیمی ہمیشی کہ ہر وقت تو کشتو روگے ترا باید حال دیگی مخلوقا چیاریں کنڈا کہ ادا من مردے کشتو روگا آیاں۔ اے پدا ہمے مبی رسترے وارتی یا تولگے وارتی یا بے عزت بی، لاشا وتی سنبھالے مردا من کشتو روگا۔ اے چیارمی ٹوک ہمیشی کہ یک پیغامے ہما مقتول عزیزاں دیم داتی کہ ادا وتی دشمن مپول، اے کار من کشتو روگا۔ یعنی اے کل ہمے رنگا ہر چیز کوڈڈ ایں، ہر چیز کوڈڈ ایں۔ زائیفہ اے جنین اے آفے پر کنگے تا تنی اے تو ہما آف کے لوٹے دے کوڈڈ انداز لوٹے، آئی احترام، آئی عزت، ہما ترا کل کار کنگی۔ نی اے کوڈڈ چیز لکھگا تو ضروری ایں۔ وجہ ایشیں کہ باز تیزی آ گوں اے چیز ختم بیگا ایں۔ مثلاً تو اندازہ کن، یا وقتیا مئے مشک اساں، آف آپ مشک اساں، زنک اساں، ہینز اساں، اے کل تا شتو ختم بیتگا نا۔ نی ہمے دراہیں لفظ ہینز منتگ، نی ہمے یک ہینزا گر اشیا 16 الفاظ دومی ہم استن، پرچے کہ اے دراہیا یک سکیمے لچی آنی ہم وتی کلانی پجی ءَ کئے آئسولیٹڈ لفظ نیست، ہما دراہیں بریگیڈ ءَ پجی ءَ ہما لفظ کئے ہما رواج کایاں۔ موشن ءِ کشگ ءِ طریقہ اور موشن چوہل وغیرہ، یعنی اے تیزی ءَ گوں گار بیگایاں، ایشانی برجاہ دارگ، برجاہ تو داشتہ نیایاں تو رواں ختم باں، بلے ہمے لفظ دارگی آں، ہمے رواج دارگی، ہمے ہسٹری ءِ مزنیں نعمتیں جوائیں چیز اساں کہ بایدیں کہ داشتہ اگر نیایاں تو کم از کم نوشتہ تو بی کہ مئی پیس و پیرکا اے رنگا طریقہ زیندے اے رنگا گوازینتگا سیش۔ یعنی انتہائی سیولائزڈ ایں قوم، دنیا ءِ کل قوم سیولائزڈ ایں اور بلوچ ءِ تو سیولائزیشن ءِ جواب نے، اکر خوبصورت ایں شی۔ ہر چیز اکیلا کسی ایں، نمایاں کسی ایں، شی نوشتہ کنگ بالکل تئی ٹوک راست ایں کہ ضروری ایں۔ پچے کہ تبدیل بیانا، سماج روگ ایں تبدیل بیانا، صاحب موبائل کہ آتکہ اشیا تو بازیں چیز ختم کسگ۔ مثلاً یک مئے نعمت ایں صاحب ادب ایں یا حصہ ایں خوبصورت ایں، آ ما حال وال کنونی بلوچی اندرا۔ تو پیشی ملاقات مئے کدی ہر وقت یا کہ بیسگا پیشی ملاقات آ گرد مرشی ملاقات ایں، درائیں حال من ترا وصیت دیاں۔ منی سرا اے گوشتا، اے سرکار بیسا، اے سیاست بیسا، اے سردار حال بیسا، اے ہور اساں، اے نرخ اساں، اے مالانی چے اساں، فصل چے بیسا نہ بیسا، درائیں حال ترا آ مردا دیگی ایں۔ چے کہ ہما وقتا ٹی وی و موبائل و سوشل میڈیا و اخبار نیستا، پیپلز آلٹرنیٹ چینل اے انفارمیشن اے ترا دیگی ایں۔ ہمے رنگا تو کسی حال ختم کسگا، آ مرد وسی حال دات شہ پیشی ملاقاتا گرد مرشی چے صورتحال ہما علاقہ یا ہما قبیلہ چکا گوستا، آئی درائیں سی حال دات۔ اور ہمے حال وال پوئٹک اندازہ داتش، شاعرانہ اندازہ، اکر خوبصورتی دات۔ کمال، یعنی لٹریچر ءِ یک حصہ اے۔ آ مڑ کہ پیدا گئے، ٹوکا کنانا، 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 اچانک ہمے رنگے ہندیا داری کہ تئی دفا جا درکفی جی۔ تو اشی مطلب ہمشیں کہ پاز تو داسا نی آ دیمی ٹوکا۔ یعنی خوبصورتیں حال تفصیلہ ہم استا اور آئی اندرا جمالیات ہم استا۔ تئی ہچ کارے بلوچ ءِ، ہچ کارے صاحب جمالیات ءَ ژا در نہ۔ تئی ہر چیزے خوبصورت کسیا، تئی توپک حالانکہ کشت و کوشی چیزے، آئی بندہ ہم گندے چو مدرکاں گوں سنگارتی ایں۔ تئی معدن ءَ گندے آں، ہر کار تئی گوں جمالیات ءَ اندر ایں، شاعری ءَ ژا علاوہ ہم تئی ہر کار جمالیات ءَ اندر ایں۔ اور ہمے کوڈ ہر چیزے کہ استاں واقعی تئی ٹوک راست ایں۔ ہمے یک جاگہ کنگی کسے ءَ کسگاں، کسے کنگ ءَ نش، ہمے ضروری ایں، پرچے کہ تیزی ءَ ختم بیگاں اور اے نسل ختم بیت تو مخلوق ءَ شموشاں پڑ سما نہ کفیتش کہ بڈگی کہ چیزے است کہ ہمائی اندرا نغن مان کسنتش، اپان چیزے است کہ آئی اندرا آڑت مان کسنتش۔ اے کل چیز روگاں گار بیانا جی، ہشتر روگاں گار بیانا، ہشتر گوں وتی دراہیں پیکیج ءَ، ہشتر، ہشتر ءِ مہری، ہشتر ءِ بارزیر، ہشتر ءِ زونگ، ہشتر ءِ سانڈ، اے کل رواں گار باں اے خاطرا کہ چیز گار بیگیں، کل شہری زیند پیدا گئے۔ تو ایشانی تو ما چاراں کہ لہتیں انچیں چیز ہستیں کہ تو گوشت کنے کہ مئے قومی سرمایہ ایں نا۔ نو بلوچ ءِ کرا نالج انچیں بوتا کہ آئی استال چارتا، آؤکیں وہدا را گوشتا، ہڈے تا چارتا، آئی تا بازیں چیز گوشتا، یا مرگے تاپی مہمانے کہ یا چون با، ایش درا مطلب صرف پیرینانی زبانانی تا ہستاں، بلے ایشانی سرا چو زیادہ کارے یا پٹ لوٹے نہ بوتا کہ ایر بباں پہ آؤکیں نسل ءَ۔ ما جب ہمیں ضروری، ہاں، بالکل۔ یک کتابے آتکا صاحب، آسٹریلیا والا وسی ہمیں چیز یک جاگہ کرتگاں، دی گولڈن بو ناما، تنگویں، یعنی سونے شاخ، ہمائی ناما ایشاں کل ہمیں سی نظارتگاں۔ نی مار گور ہمتا کن ورنا کسے لکھی سی تو با زبردست ہے، ہمیں چیز لکھگا ضرورت ہے۔ جی، مطلب دگہ یک جستی کنا، یک ایشی سر کہ ٹائم میں باز ہیں، زانت باز وہد نزوراں۔ تو ایشی سر، اے سرحال ءِ سر کہ ما گپ ءَ اتاں، تو مارا کم باز بلوچ تاریخ ءِ تہا زالبولانی کرد ءِ بابت ءَ کمو سرپدی بدئے۔ صاحب ہاؤ، کنگی تو کنونی، لیکن ہمشیں کہ ہاں، ضروری ہے، اے خاطرا ضروری ہے کہ نی ہمیں آج ہمیں رواج کپتا کہ بس مرد نی زالا گریں ہچ نی، زالا کل پادا پیزیں رو پر رایاں ور رضیا، یعنی ہمیں رنگیں بکواسیں نوخیں نوخیں چیز آتکگاں کہ ما زالا شیر جنیں، او زال تو ماسیں، ڈاڈی ہیں، نانی ہیں، زال تو مئے ہما، مئے سماج ءِ حصہ ہے، چون بیثہ بی کہ تو آئی ہیں۔ مزائیں نی ما زالانی مجالس کنگی تو مئے معلومیں تاریخ اندرا تو ہانی ءَ ژا تا شروع کنئی کہ ہانی کہ مرید ءِ، شے مرید ءِ سانگ بند دشتار ہم استا اور آئی محبوبہ ہم استا۔ تو گڑا آ ہمکر زبردستیں انسانے ء کہ اے دوئیں سنگت اتاں، چاکر و شے مرید دوئیں سنگت اتاں۔ اے شکار ء شتگ ء سیوی ء، تو گرمیں موسم ء واپس کہ آتکگ ء دراہیں شہر شتگ ء، ہمے پسلانی رون بیگا ء گندیم پکی اتاں، مخلوق رون ء شتگ ء، ہمے جنک نشتگیں ہما۔ تو ایشاں ہمے صلاح کتا کہ چاکر ء گوشتہ تا چوش کن، مرید ء گوشتی کہ تبرو مئی نشارا گور، ہما مئی دشتارا گور برو، منی سانگ بندا گو برو، من گور رواں تئی، من گو سانگ بندا آفے وروں گڑا در اکفوں۔ نی کہ اشتگاں تو شاہ مرید و چاکر دوئیناں آف کہ وارتو آتکگاں، نی کہ شاہ مرید کہ استے آ الٹیا کنگ۔ آ الٹیا کنگ، اے چاکر الٹیا نہ کنت۔ چاکرا گوشتا، اچھا، اے تو عجب ہے، ما ہما وقتا گوشتی بد برتا، گوشتی تئی دشتارا، تئی سانگا، ہانیا، منا کہ آف داسگاں، ہما وٹی کہ آفا پرکسی، ہمائی اندرا ہمے کک تنکا کہ استیں، بوریں تو ہمائی اندرا بڈے مانکسی۔ تو ما حیران بیتگاں کہ اشی چے مطلب ہے، اشی منا گو مزاکے کسا، اشی ہمیں بے عزتی کسا، اشی چے مطلب ہے؟ تو منا ظاہر ہے ما آف ورگی آ، تنی اتاں، تو ما ہما آف کہ وارت، نیام تنکا کہ کات، مغد دفت کڑو کو سما، پوکو دست داس ہما تنکا دور کو، اغد دو سرک زورت، اغد ہمیں رنگا سوکا سوکا بچینگ ء خاطرا اے کک زرتو مان کسگاں تاکہ آفا سوکا سوکا یا وار۔ و شاہ مرید ہم تنیا آئیا کسا مان کسگا تو ایشی ہم آف وٹی درا کٹورا کٹورا وارت، ظاہر ہے آف الٹی کنگی اتنتی۔ تو اے یعنی ایک ٹریڈیشن ہمیشہ شاعری اندرا ہم ہمیشہ۔ گڑا ہمیں ایشیا کہ ہمیں زال عقل مندی دیسا، صورت دیسا، تو ایشیا گڑا ہمیں مزن اسٹوری ہے۔ گڑا ایشیا ہمیں زال جا شاہ مریدا پھلسا، دھوکا ایک سہی، زبردستی یا ڈولیا ایک سہی، ہانی وسی آڑتو سیر داسی۔ ہمیں ہانی کہ شاہ مرید ء محبوبہ یک دو دگرا گوں شانی لو افیئر دے است، زبردست ہیں شانی۔ اوپن سوسائٹی حساب ہمیں سیوی ہے، 15می، 16می صدی رند باز، باز اوپن سوسائٹی ہے اور باز، اور بلوچ آ رنگا ہم اوپن سوسائٹی ہے، ہچ وقت کلوز نویسا نی، ہمیشہ خدا جیسا وہ ہمیں شہریت آتکا، وہ پاکستان ٹی وی میوی آتکا، ما خراب بیتگوں۔ پیشا تو مئے سوسائٹی ہے، ہر چیز کوڈڈ ہے، لہذا اگر مرد لوگا موجود نہ تو مسافر پیدا گئے، ترا زال، لوگ ہے، جنین کہ ہستے آن ترا چترا کشی دا، ترا تڈا یا دا، ترا نغن دا، ترا آف دا، کل اور تو شفا اگر بیگا باڑا ہے، ترا اوچنا بسترا دا، ہمیں کل کاراں داں وقت دے مرد بے، ہمیں کل زال ہمیں کاراں کنے، ایک اوپن سوسائٹی ہے۔ تو ہمیں ہانی کہ ہستا پدا گڑا چاکرے ہرچی کہ جنگ بیسگاں، ہمیں جنگانی اندرا اشی مزائیں مشیر یا اشی جرنل کہ استا ہانی ہے۔ ہانی ہے جنگانی اندرا اکرے مزائیں رول ہے، لاشارا گو جنگ ہے، گڑا ہما ہیوت نامے نے ہمائیا گو ہرچی جنگ کہ چاکرا داسا آہانی کلانی کمانڈ دستا بیسا تقریباً، تقریباً ہانی عقل ہے۔ ہمودا کہ مڑگی نیا، ہمودا مڑگ نیشتنتی، ہمودا کہ مڑائنگی تنتی، ہمودا سکین داسی۔ گڑا ہما جنگ تو ترا یاد ہے، ترکاں کہ چکا حملہ کسگا، چاکرے گا، چاکرے لڈ روگا یا رندانی لڈ روگا یا سکا جا ترک آتکگاں گو ہاتیاں پجیا، تو حیران بیتگنی ہاتی تا جننتے۔ گڑا اے ہانی آ ہمیں ترانے اشتر، ہمیں ترانے اشتر ہواں کہ تننگا باری نیا، لڈی نیا، ہمیں رنگے اشترانی بچکو ہمیں ہمشانی چکا پیش لڈے سگاں، دار و پیش لڈے سگاں اور ہمشانی رخ داسی ہاتیانی پلوا اور اچانک ہمیں پیشاں آس داسی، ہمیں کہ اولا لڈی نے اساں، تران اساں، اور آس برزا بلگنش، اے ہنچو تیزی آ ہما ہاتیانی پلوا اشتگاں، ہما ہاتی ہمکر ہژم بسگاں کہ ہما ہم پسبا پیسے وتی جند لشکر گڑا پاداں گو لتاڑتو و کشتو ہما جنگ گڑا چاکر زیاں کٹسا۔ تو اے ہانی یک ہمکریں زبردست ہیں، ایشیا گوں انتہائی حدا زیادہ زیادتی بیسگاں۔ شے مرید سنگت شاہ مرید در پہ در بیتا، شاہ مرید 50 سال، 30 سال دشتو، کعبۃ اللہ نشتو، ہمودا عبادت کتگنتی، فقیر بیسا، در پہ در بیسا، چاکر زیادتی آنگو۔ لیکن ہانی اشی باوجود کہ چاکرا زوری آرتگا، بلے چاکرا گوں وفا کسی، چاکرا گوں حمایت کسی، چاکر رندانی خیر خواہ بیسا، زبردستیں، یعنی جنگی حکمت عملی گشئے، آ رنگا عقل مندی گشئے، اما مثلاً ایشانی جند ء قبیلہ ء یا چاکر ء بگ برتا، تو اے رند درکپتوں کہ ما روں بگ کاروں۔ گڑا ایشیا گوشتہ، بھائی تو کیا کرتا ہے بگ؟ جند براسے آ برتہ بلی بانگا کاری تھی اور من مرشی برواں ہر رندے ءَ لوگا لوٹاں، من ہر یکے اشترے دا، من تئی بگ نی براور کناں دیاں، تہ براسا کشگا پتاں گروگے، ہما درکپتگیں لشکر اشیا گڑدینتگاں۔ ہمکر زبردستیں مدبریں زالے بیتگاں۔ دومی زال تفصیل باز دراج صاحب چاکرے جندے وقت اللہ زیندے دا تو دراہیں قصہ مردم کنتی کہ اشی دور شوئینے بیتگ۔ دومی مزنیں زال ہمے علاقہ بیتا مہناز۔ مہناز زبردستیں انسانیا، مہناز چکا مردا شک کتا کہ شاید اشی تعلقات گوں دومی کسی آیا۔ اے ہما اولی زال ہیں کہ وثی عصمت ءِ، وثی غیرت ءِ، وثی لج ءِ دعویٰ کتی کہ مئی لج، ما صاف آں، پاک آں اور ما جوان انسانے آں۔ ہما شعر تو ترا یاد ہے، ما ہما انجیر ءِ مزن تاخیں نہ لڑزینتا، بنڈ منی ہچ ہورا نہ میسینتا۔ من عصمت ہمکر پاک ہے، ہمکر صاف ہے۔ اور ہمے گڑا ہمشی مرد کہ استا شہداد، اشیا طلاق داتگاں اور گڑا شہدادا اشی خلافا بہتان و الزام و شاعری اندرا چیزے، اور اے جنین اولی جنین ہے کہ شاعرے آ اور شاعری اندرا آئیا جواب داتی۔ ہما ایشی ما گوشوں گے ہما اردو ہم چیزے گوشنتی، ما سٹ گرونی، ہمیں صنفے باقاعدہ ترا کہ خلافا کی ترا چیزے کنگی ہیں، شاعری ہے، ہما سٹگ ما گوشوں، سٹگ والی شاعری ہے۔ تو اشیا وثی مرد خلافا، آئی فیوڈل اپروچ خلافا، آئی نامردی خلافا، آئی اکریں الزامانی جنگ خلافا خوبصورتیں شاعری کتا اور جنینانی کلانی عزت چوش زیادہ گیش کتا۔ ٹائمے بیسے ما دراج کو، ہر وقت یا تو گوشے ما انشاءاللہ دراج کنانی۔ سیمی مزہ زال ہمے زمانہ آ گوہر جتنی ہے۔ گوہر اکریں یکے تو خوبصورت آ، مہر علاقہ جا آتکگا، آتکا سری گوہرام لاشاری آ، ہمائی ہمساخ بیسا۔ گوہرام آ ذرا اے چو سمجھتا کہ اچھا جتنی ہے اور بے وارثے، اشترانی بگے گوننی اور خوبصورت ہیں، تو میں اشیا گوں دوستی ہے کنا۔ تو اشیا ہمیں چو طرز اندرا تو مائی آ سدھا آئی آ جواب دا، مہر آ جات کہ مہر ہمیں گو سندھ علاقہ نزدیک ہیں بارڈر ہے۔ گوشتی، بچی و ترا دست داتوں، براسی و ترا دوست داشتوں، ما یاری کسے ورنا ہے، گڑا ورنا ما مہرا باز۔ ہاں، من تو ترا بچی سمجھتو، ما ترا گرات کن، براسی سمجھتو ترا گرات کن۔ تو بہرحال اے شموداں جا در کفی، گوہرام آ جا کئے چاکرا گور ہمساخ بی کہ سر منا، نی منا تو دار من چراغاں میں بگے مزائیں، ما اشیا سنبھالو۔ چاکرا پناہ داسا۔ گوہراما وش نیاتکا، دو وجہ وش نیاتکی، یکے تو عشق عاشق بیتگا، عشق دستا جشتگ اسی، دومی ہمیشہ کہ وہ چاکر دژمنا ہمائیا گورشتو پناہ زرتی تو اے خراب بیسا۔ اور دوم بانے وجوہ دومی ہم باز مطلب دراج نخنانی گڑا اشیا چونک سا کہ اشیا ہما رامین بچتی ہما ہاں گڑا آتکو اشی ڈاچیانی چہ ہر کہ است اساں، بچ کہ است اساں، ہما کل کشتگاں، ہر کشتگانتش، زہماں گوں کشتگانتش۔ اور نی کہ ہر کشتگانتش تو آنی ماس بیچارانی تو ہما رڑتاں، ہما چک گار مرتی ہیں، ہما رڑاٹ ڈاچیانی، فریاد ڈاچیانی، گڑا ڈاچی ہما شیر ہمکر زیادہ اسنتش کہ آ شیر گودانا در کپتو ہمیں زانا ڈاچیانی ہمیں دا کل میسینتی ایساں۔ قدرتی چاکر ہمے دورہ ء ہمے علاقہ ء کئیت و ہمے دا گور گوہر ء پول کنت، چے حالیں وغیرہ وغیرہ۔ گڑا اچانک گندی ایشی ڈاچی باز فریادا کنگاں اور ایشانی شیر ہمے رنگا رشگاں۔ گڑا اے گوشی کہ چی معاملہ ہے تئی؟ نی اے اکر مزنیں زالے ء کہ ایشی ء دیسا کہ اگر من ایشی ء حالا دیاں کہ گوں من گوں گوہرام ء اے رنگا کتا تو اے تو رند و لاشارے جنگ چڑی، تو من تو پہ جنگ ء زال تو ہچ وقتی ء جنگ ء صاحب زال ء دو خاصیت کئے۔ یکے تو ایشیں کہ ہچ بر جنگی بے بختیں زال وسی اندا، لیکن قانون ایشیں کہ زال امن والا ہے۔ جنین ہم ماس ہے نا، ماس تو ہمیشہ امن ہے، دوستی۔ ہاں، ہمائی ہبر ات۔ دومی ہمیشیں کہ بلوچ سوسائٹی اندرا صاحب من تننگا، منا خبر نہیں بانگا کسے بی یا ہمیں کستریں مثالے اندرا کسے بی تے بی، مئی ذہن اندرا بلوچیں زال نگندے کہ وطن بھا کسی۔ ہچ بر زال ء تئی وطن بھا نہ کرتہ، ہچ بر زال جاسوس نہ بیتہ، ہچ بر زال ء گوں دژمن اشت و معاہدہ ہچ نہ کرتہ۔ تو بہرحال ایشی ء بجائے کہ حال داتے تھی کہ گوہرام ء اے رنگا کتہ، ایشی ء گوشتہ، نہ صاحب، مئے ادا بیماری یے آتکا، ہما بیماری ء اے ڈاچیانی بچو کہ است اثاں، اے ہر کہ است اثاں، اے بس وبا ء آتک کشت و برک سدی ڈاچی پہ ہما خاطر ء رڑا۔ تو ہمے اکریں مزنیں جنگے ء اشی ء بچائینتہ، سیمی مزنیں زال مئے ہمے بیتہ۔ پدا گڑا گردے کہ بیا حساب گڑا بازیں، مثلاً اے علاقہ میں نرمک و جوہان ء ایدا زبردستیں زال بیتگاں کہ ہما قبائلی جنگانی اندرا، دژمنی اندرا، ہما وتی مرد چے کتگاں کہ برہت ہمتا کنن مڑیں تو، اور کسے کہ مرتو آتکا یا کسے حال آتکا کہ آئیا لغور بیثو آتکا، تو گڑا ہمائی خلافا شاعری اسے، شو ہمائی خلافا، یعنی اے دا ہمے حدا بیانا ٹرائبل مئے خوبصورتیں ٹرائبل زیند ہر وقت یاد استا، اودا زال زبردستیں کریکٹر یا گو آتکگاں۔ آخری کریکٹر مئے جوائیں کہ آتکگ اثاں، آ ہمے انگریز ء وختا آتکگ۔ انگریز ء اندرا یک جنینے تو ما ہمائی ذکر ہر محفل ء کناں، کنگی ہیں کہ منی ہمے رنگیں چیزے کہ دگہ کسا نے منی قوم ء است۔ آئی نام گل بی بی، نوشکی ء ہمے علاقہ ء جنینے اور باز زیبائیں جنینے ہم استا اور باز بہادریں جنینے ہم استا۔ تو یک انگریزے ء ہما جنرل ڈائر ہمائی نام ء ہمائی پوسٹنگ بیتگا ہمے علاقہ ء، نوشکی ء بارڈر کہ ایران ء گمان کئے ہمے علاقہ ء۔ گمشاد زئی انت، یار محمد زئی انت، ہمے علاقہ ء، ہمے مخلوق ء۔ اے کشتگ ء اے مزائیں استادے ء ظالمے دے استا اور باز استادے ہم مردے استا۔ تو اے کافر ء کوئٹہ ء ژا کار موٹر ء گوں، ادا دا ٹرین ء دا کوئٹہ آتکگ، کوئٹہ ء ژا ہما کار موٹر بے روڈ ء بے سڑک ء نوشکی ء برتی، دا ہما علاقہ ء برتی۔ اور ہمودا دا برتی خیر دگا بجسا، ریخا وغیرہ وغیرہ وسی جاگہ، لیکن دا آخر ء اشیا ہمیں گاڑی کہ برتا تو ہمیں دگا اشیا مردے ملسگا، ایدو نامنی، ایدو ریکی ہما مرد نام ء، ہمیں اشیا گو ایجنٹ ہمیں انگریزانی۔ تو ایشی ء عقل دماغ ہمے مرد ء زیادہ۔ تو ایشی ء مشہور کتگ کہ بھئی اے کار موٹر کہ ہستیں، ایشی ء گندے میں آگی ریڈیٹر ء سوراخ سوراخ کہ ہستن ٹنگ انتی۔ گوشتی بھئی اے ہمے رنگیں گاڑی ہے کہ ایشی ء بٹن ء دبانے تو ہمے ہر ٹنگے ء تیرے درکفی، ہمکر زیادہ خطرناک ہے۔ دومی ہمیشیں کہ اے گاڑی گندگایتی اسپا ہم تیز ہیں، وشکیا، چیا ہم، سہڑا ہم تیز ہیں، شہ وس گندگایتی۔ گڑا اچانک مخلوق نزدیکات، اچانک ہارن وجینتی تو مخلوق ہما درک دات، اے اگد سیمی نشانی۔ گڑا اشیا مشہور کتگا کہ جادوئی مکان، کمرہ، ایک کمرہ جادوئی کمرہ ہے۔ تا اے حدا مخلوق یقین کتگا کہ ہر وقت یا کہ کار شست ہندیا کہ اوشت تو مخلوق تو سمانے، مئے بلوچ ہے تو رواج ہیں کہ سوارے روگیں گڑا ہما کہ رو ہندیا گڑا ہمائی جند ہم چائے چلے میں دیں، ہمائی آسپا ہم چیزیں دیں، کاہے، ریمے، گندیمے، آفے۔ تو شاید تو خبر نہیں کار موٹر چے وارت، لیکن اکر خبر اتش کہ آف تو وارت، وارت تو آفانی تالی پر کسشی اگا کارتے کسنتش کہ شاید آفے وارت۔ تو ہمے گل بی بی ء ہمے کار موٹر ء ہمکریں مزائیں ایشی ء نفسیاتی اثر ء داتگ کہ ہر وقت یا کہ گل بی بی ء جنگ ہارائینتا تو اولی خواہش ہم یک کجام میں وجہ کم اے صاحب، اے 1916 ہیں۔ 1900 دیگہ دور گی۔ جی، 1900، انگریز زمانہ ہے نا؟ جی، جی۔ انگریز زمانہ۔ 16 ہے۔ گڑا اے کشتگ ہمودا، گڑا اے جنینا کہ ما ہتیار پرینتگاں، جنگ ہارائینتی، تو اشیا اولی خواہش ہمیں کتگ کہ من ہمیں جادو کمرہ تو تیا شون دے، ہمیں شون دے۔ لیکن بہرحال، جنگ کہ بیثہ صاحب، ہمے جنینا ہمکر خوبصورتیں پلاننگے کثا کہ ایشی پلاننگ ء گا ہمے انگریز ہم حیران بیثہ کہ اے ایشیا گو چون جنگا دیاں۔ یعنی 15 ہندا ایشیا ہارائینتا جنگ، کٹسگیں جنگی ء، لیکن اے جنین ء مہارتا گوں دا اے حدا بیثہ صاحب کہ ہر وقت یا کہ جنگ ختم بیثہ تو ہمے انگریزا گوشتا کہ ما خواہش اظہار کثا وثی ما بلوچیں چیاں کہ ما ہمے جنین ء گندگا لوٹاں۔ اکریں مزائیں بہادریں نے تو گوشتی کہ ما ہما جنین کہ دیثا، گوشتی ما وثی فوجی ٹوپی کہ استا، آ دو دکا کڑو کثا و دو دکا سغرا ایر کثا۔ احتراماً دو وار ما چست کثا ہمے ٹوپی وثی۔ یکے کہ کر من زیبائیں جنین ہچ نہ دیثگا، سوہنائیں زال ہمے رنگیں نہ دیثگا، آئی حسن ء اعتراف ء پہ ما وثی سغر ٹوپی کڑو کثا۔ دومی ما اکریں بہادریں زال نہ انگلینڈ ء دیثہ، نہ انڈیا ء دیثہ، نہ دومی ہند ء دیثہ۔ اکر بہادریں اور ہوشیاریں زال ما ہچی نہ دیثہ۔ ما انگریز ء وثی کتاب لکھسی، ما کتاب اندرا ہمے کل ذکر کتگنتی۔ گڑا ایشی ء رندا تو پدا زال عجبیں صاحب، مئے بیتی، مئے تو، ما دلچسپیں قومے صاحب، مئے کجا کجا نعمتاں تو لکھے۔ مثلاً، لانگ مارچ ہر کسا کسا گندے، ماؤ زے تونگ ءِ چکر مزائیں لانگ مارچ ہمائی نے، ما ہی ٹوکا کسا نہ خانا۔ پدا دنیا مئی اندازہ ہمیشیں، بی سبی ما غلط باں یا وثی جند ءِ تعریفا زیادہ کناں۔ مئی دل ہمے گوشگیں کہ شہ کلاں مزنیں لانگ مارچ تو زالاں بلوچیں نہ کتہ۔ اے نی سجلی ءَ زالے دا اشتگاں کراچی ءَ، کراچی ءَ گڑا اسلام آباد ءَ اشتگاں۔ ہما ڈکھ و تکلیف وثی ہندا، سیاست ءِ اختلاف و اختلاف وثی ہندا، لیکن شہ کلاں مزنیں لانگ مارچ بلوچیں زالا۔ گڑا نی سجلی ءَ یک جنینے مئے سوب بیثہ۔ ہما یعنی انڈیا، افغانستان، ایران، نیپال، شری لنکا، اے کلانی اندرا شہ کلاں عجبیں قصہ وے بیثہ کہ بی ایس او مئے تنظیم سیاسی، اسٹوڈنٹانی تنظیم کہ شاں گوادر ءَ گرد ءَ بہاولپور و لائلپور و ملتان ءَ ایشی تنظیم کام، ہمے تنظیم ءِ سروک یک جنینے بیثہ۔ اور اکر زبردستیں جنینے بیثہ کہ اکرے مزائیں تنظیمے چلانگا ہچ وخت یا ما اشی دفا ژہ تکبر یا ہمے رنگیں سپکیں حبر، ما اکرے لیڈرے نیشتہ۔ آئی ءَ وتی لباس ءِ ہمکر خیال داشت کہ ہچ بر آئی ءَ وتی لباس یعنی دیم سہراتی دومی ہچ کسا۔ گڑا سیاست ءِ ہمکریں خوبصورتی، سیاست ءَ گوں اختلاف اتفاق وتی جاگہ، لیکن اسٹیٹس مین چی ءَ گوشاں، ہما مدبریں سیاستدان چلائینتی دو سے سالا چیارا خوبصورتی ءَ اسٹڈی سرکل کنائینتگنتی، پڑھائینتگنتی، یعنی اے خطہ اندرا جنین اسٹوڈنٹ تنظیمانی سربراہ نویسہ مئے بیثہ۔ تو زالانی کردار تننگا داں تو مرشی ہستیں۔ اختلاف اتفاق تو وتی بلوچ اے وخت چکا ہمکر زیادہ اختلاف داری یک دگرا گوں ہمکر بے اتفاقیں کہ مردانی مردیا گار بایدیں مخنت، بہادرانی بہادریا بایدیں گار مخنت۔ ہما گندے گوشنت مردا کش، مردیا ملکینی، آئیا چپائیں نہ۔ مردا بے شک تئی دژمن کشی، لیکن آئی مردانگی، آئی بہادری، آئی خاصیت، آئی خصلتا بایدیں کہ تو ظاہر کنے۔ تو جنین تو پر ما گوں زبردست بیثگاں اور پدا تو حسابا کنے، ایشانی شاعریاں گندے، ایشانی مہمان نوازیاں گندے، جنینانی زبردستیں رولے مئے علاقہ بیثہ۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مارا باز سرپدی دا۔ من امید انت کہ مئے چاروک و اشکنوکاں اوں بازیں سرپدی رسے۔ ڈاکٹر صاحب ہبر باز وشاں، شیرکناں، گوشدارگ کرزاں، بلے مئے مروچیگیں سیمی بہر ءِ وہد و پاس ہمدا آسر بئیگا ایں۔ مئے گوں ڈاکٹر صاحب ءِ نند و نیاد ءِ دیمتر ءِ مراگش ءِ دیمتری بہر ءِ بزاں چارمی بہر ءِ ودار ءَ بکنے۔